آهيون محبتي ماڻهو بس محبت ئي ڄاڻون، سچن ماڻهن لئي حاضر هي سر ئي آهي، جو همين پيار ديتا هي، هماري وو دل ۾ رهتا هي، جو همين پيار ديتا هي، هماري وو دل ۾ رهتا هي. آهيون محبتي ماڻهو بس محبت ئي ڄاڻون، سچن ماڻهن لئي حاضر هي سرڙو آهي، جو همين پيار ديتا هي، هماري وو دل ۾ رهتا هي، جو همين پيار ديتا هي، هماري وو دل ۾ رهتا هي. السلام عليڪم يا علي مدد جيئن ته مان آهيان توهان جي پنهنجي سنگر فائزه علي جيئن ته منهنجو هي نيو البم اچي رهيو آهي دلبر پروڊڪشن ۾ ۽ جنهن جا پروڊيوسر آهن حاجي ڀاڳت صاحب ۽ هن البم جي چيف سليڪشن ڪري رهيا آهن اسان جو پيارو شاعر ديوانو دليل خان لنڊ صاحب گهايل غلام حسين مغيري صاحب ۽ سليڪشن ڪري رهيا آهن علي گوهر لنجواڻي صاحب اوشاق بليدي صاحب بيوس بچل مغيري صاحب، صالح بليدي صاحب، مظهر رند صاحب، وفا وهاب چانڊيو صاحب، سردار اسلم خان مغيري صاحب، مرتضيٰ لنڊ صاحب، شاهه محمد لنجواڻي صاحب، نصيب الله جعفري صاحب، ثناء الله کوسو صاحب، اشفاق لنڊ صاحب، فياض لاشاري شهداد ڪوٽ وارو، معشوق لنجواڻي صاحب. ۽ منهنجي هن البم جي رڪارڊنگ ٿي رهي آهي Lal Shahbaz audio studio Qasimabad Hyderabad ۾. ۽ جنهن جا رڪارڊسٽ آهن غلام قادر ڊومڪي صاحب. هن اسٽوڊيو ۾ منهنجا رڪارڊ ٿيل ڪافي گيت فيمس ٿيا آهن. مان اميد ڪيان ٿي منهنجو هي البم ديس پرديس وارن.